میرپور نیوز چینل کو سبسکرائب کریں اور بیل والے آئیکن کو بھی دبائیں تاکہ ہر آنے والی نیوز کا نوٹیفکیشن آپ کو مل سکے۔ میں وزیر اعظم نال اپیل کرنی ہاں کہ ہندوستان وہ جڑا اتنا ظلم اور ستم کرنا لا نا، تے پاکستانی بچیاں پر اتنے ظلم کیاں کرنا؟ لہذا ہمارے بچے یا واپس کیتا جائے یا سامنے کیتا جائے۔ میں ماں آئی ہاں، آخر امیراں نے بچے تکلیف ہونی تو انہیں کتنا بڑا کرنے نا، اسے نے بھی تو بچے نے۔ آخر خدا نی پیدائش ہے، اتھا تا جائے صاحب کٹھے ہوندے نا نا۔ تمہارے پر اتنا انہاں کیتا نا، آئی ہن 2 سال 4 مہینے ہوئے، بچے نا کوئی اتا پتہ نہیں۔ می کیا پتہ بچہ ماڑا کئی جگہ رکھیا نے، بھوکا آیا، ننگا آیا، پریشان آیا، پانی دینے، نہیں دینے۔ اے پھر ماں ہی ہے نا، ماڑے دل وچ گزرنی۔ مکان ہے ماڑا تا وہ تباہ کافراں کیتا، گولہ باری کری۔ میں اتھوں آئی ہاں، اتھے پاکستان وچ بنی سٹاپ رہنی ہاں، کرائے پر رہنی ہاں، کرایہ پورا کراں، پانی پورا کراں، خرچہ پورا کراں، آخر اسی تے خدا نی پیدائش۔ مسلمانی ناطے نال اتنا تک انصاف کرنا۔ وزیر اعظم دیکھو نا، آنے نا غریباں نے حامی ہے، غریباں نے حامی وہ، تس تا غریبوں پر یہ ظلم اور ستم کیا۔